نازل، اے چی مشکنے بازار حالی ترگے کہ تئی پتا گوشتا من وارثا نزیراں۔ من چون، من چی کمی آ؟ چی کمی استے؟ مرچا تو نشہ کنے، بیئر ورے، شراب ورے، بچکاں ورے، چنچکا شپا ترے، چرس کشگا مرچا تو برے چی چی نشہ کنے دگہ؟ چی استے منا؟ کئے گوشی من نشہ کناں؟ ہرچی گپ جن دروغ بندی، ہاں، زار کے منی سرا۔ منی وڑے شریفی مردم نی نازل۔ اگر تو منی نہ بے نا، گڑا بزاں کسی کی نہ بے، ادا کس تعلق نہ بی، مطلب گوشگا دیما۔ بس بے ادب، ہما ہبرا بکا کہ تئی دپی داری۔ نازل تئی دشتار بیتا، نی تئی دشتار نئے۔ ای واسطہ دشتاری ہستے، زیادہ نازل کرا روا مکن، من تئی دماغاں پروشاں۔ او باندا پوشی نازل سیر ایں۔ زیادہ ادا روا مکن، من نہ لوٹاں کہ تئی وجہ چہ مئے نام کسی پہ ہرابی بگی۔ اے چونیں گپ جنگا ئے تو؟ آ روچی من دبیا اتکے تے، تو کوڑ موشتے اتکے تے کہ وارے تو منی زامات ئے۔ مرچی من ہچ نی، تو دگہ زاماتی داشتا؟ جمو، اگاں نازل منیگ نبی نا، گڑا بزاں کس نبی، من ترا گوشتے تا کس تعلق نبی۔ بس بے ادب، آ روچ کئے گڑا من چاراں کئے سالونک بی کئے نبی۔ منی لوگ آتے اور منا دھمکی دئیگا تا۔ نازل، یلا پادا برو لوگا، پادا۔ بچا ماجد، سجیں دنیا سرپدیں نازل منی دشتاریں و منی بی۔ شتر بہتر ہمشیں و دستا چہ کاش نازل نیمگا چے۔ پوا دگری شواز کن، دگہ مردم مچیں۔ بچا وارث، منا اے چیزا کار نے کہ نازل تئی دشتاریں یا اناں۔ ما اے چیزا نزاناں۔ او یہ تئی مسئلہ ایں، منی نہ ایں۔ او ما ہمینچو زاناں کہ نازل پتا منا زرتا، او دو سے روچا بعد منی سیر ایں۔ بٹ ورگا کائے، تئی جاگہ ایں۔ اگاں نیائے، ٹگل منی دیما چی۔ ماجد، ہمدا بدارے۔ من کایاں بٹ ورگا، بلے تئی سیر بٹ ورگا من نیایاں، تئی پرسے۔ آ روچا تو سالوک نبے، تئی میت چست بی میت۔ نازل منیگ نبی نا، گڑا کسیگ نبی۔ تو شتو کوئٹہ دو کلاس وانتا کہ من ڈاکٹری آں، تو مردم رد داتا کہ من ڈاکٹری آں۔ تو اے دا ڈاکٹری نہ، تئی مال اسپتالا گونڈو پٹی کنگے، تو ریش پٹی کنے۔ بلے انشاءاللہ تو سالوک نبے۔ وارث، چونے تئی سر اوش تئی بونژاں برتا۔ تو چوکا سرپیں صابون نزیر شاں شوت۔ ما شکاں تئی سرا بوٹ ما تو گنوکے۔ بس! ہمدا بداری ماجد۔ منا بوٹاں گنوک نکتا، منا تا ہمیں جمیلہ جم کا من گنوک کتا۔ ہر روچی من دبیاتا، جمیل کونڈ موش بیتا، اتکا وارے بیا من زامات ئے تو۔ نازل تئی گے، نی مرچی من ہچ نی۔ ہاں، تو شما گنوکا، من گنوک نیا۔ من تا گنوک کتا۔ شتر بہتر ہمشے، نازلا یلو دے۔ وارث، چونائیا تو پاہ گنوکے۔ مردم ہوش کے رو، ہاں ہمے وڑا بی۔ دیرا دیما، تو منا لبزا گئیت۔ شر متی دیم لبزا گئیتا نا۔ یاد کا، اگاں متر سی روچا ٹونگ ٹونگ نکو نا، من نام نہ وارث۔ ماجد، تو گپی ءَ سہی ئے؟ اناں، چہ گپی؟ وارثا آس روک کتا، گوشی من ماجدا کشاں۔ تو چوکاں بزگ دشتارا یلو دے، چی کسانی دشتاریں۔ جنے دگہ نیمگا مچیں، جنے گور دکانے۔ یہ پدا چرسی گنوکے، کم بتی جندا کشی رند چون کنے۔ نبیل جان، وارث اگاں چرسی یا بنگی، من دگہ ہچ نزاناں۔ من بس ہمیشی ءَ زاناں کہ نازل منی دشتاریں و دو سے روچ ءَ بعد منی سیر بیگیں۔ وارث ءَ ہرچ زامے جنگیگیں، بلی جان۔ نی تو گڑا چی گوشے؟ یلو دئیے؟ نبیل، پونشی منی سیریں، من ترا دعوت داتا، بٹ ورگا بیا۔ یہ کلام دو تو پکا کوشارینی۔ آئی ءَ گوں بونجاں اون سرا سواریں۔ یا مرگیگیں۔ او، او یار، اے دگہ وڑا کنگا۔ اے نہ منی دشتار بابا، من کسانی ءَ چہ منی دشتار بیتا۔ من نی شتگم شتر نزیریں، تو نشہ کنے۔ اے نہ چو من یلو نہ دیاں ایشیاں۔ اگر نازل منی نبی نا، گڑا بزاں کسی نبی۔ اے بس تو بنند بچار بس۔ اے نہ ماجد ادا سالوک نبی۔ وارث، تو ادا نشتگے، سجی دنیا گولتا۔ اچھا، چی خیریں، چی کنے منا؟ او خیریں، پہ تو چیزے آرتا گوں۔ بیا شے وار۔ یہ حلوا یہ چی ہے؟ تو بوری ترا کار نی وارث۔ پدا ابھی تو کم کی من سرپدی بدے، چی خوشی سرپدی بدے، تو بوری دپا شیرکن کا ہوتی کا۔ ظفر، نی تو بگوش، یہ حلوا چی خوشی ہے کہ تو منا داتا؟ چلگی ہے گے، نشانگی ہے گے، سیری ہے گے، چی ہے گے؟ وارث، اے چلگی حلوائے نہ بیتا، اے نازل نشانگ نکاحی بیتا مرچی۔ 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 زانا ماجد موت من دست ظفر۔ ما ہما روچی ماجدا گوا کہ نازل منیگ نبی، گڑا کسیگ نبی۔ زانا ماجد موت من دست۔ تئی کرا وتاس درکے؟ آو، ابا کلانڈکے آ کاران تر دیانے۔ تو بس وتاسا بیار سیر روچا، شما ٹنگ ٹنگ کنا۔ کارانے، کارانے۔ ظفر، وادگیں بلوچاں گوشتا نامردانی جن رواں، بلے مردانی دشتار نرواں۔ ماجد انشاءاللہ سالوک نبی اے لوگا۔ اپو تو اتکگا اے حلوا منا آرتا داتا کہ حلوا بر، شبرو ماجد دیما بجاں۔ بو وارسا گوشتا، باندا مرگا تیار بی، تیار۔ پو، شی ٹیلا سسرتگ چہ لینٹرکے باں، اے ماجدا باندا کشی اللہ جندیں۔ جمیل، وارسا بزیر، نازل کسانی دشتار بیتا وارسے۔ او جمیل، مراد راست گوشی، وارسا بزیر، چو مبی رندا جنگے اڑیے بکن، دعوائی پیدا بکن۔ یہ پدا انچیں ناشریں مردمی، شی انگا بزیر۔ بچا مراد، سیرا دو سے روچ بچتا، بچا ہبرا پائدہ نے، اگا نی ما مزیرانے بازار مردم منا چی گوشاں؟ بچار جمیل، یہ تی وتیگیں، بازار گپاں گوش مدار، چوکن زندگی چیا برباد کنے؟ بچا جمیل، ما تئی شری ء گوشگائیں، آنگو تو مست ء وتے، چی فیصلہ کنے نہ کنے؟ بچا سرفراز، منی فیصلہ ہمیشہ کہ ما ماجد زرتا اور باندا نہ پونشی سیر ہیں، دعوت داتا شمارا بٹ ورگا بیائے۔ او مبارک وسالو ترارا۔ مبارک وسالو ترارا۔ مبارک تئی سیپا مرابا۔ مبارک وسالو ترارا۔ مبارک تئی سیپا مرابا۔ مبارک وسالو ترارا۔ من پہ یہ کیا آرتا گوں؟ یہ وات کا کو سیر خوشی ہے، کماشی مردم ہے۔ ایشی پورا پودنی نوارتا، روگ ریس وڑا لاپ لیٹ کیوں نے پادی لگاتا۔ یہ زبرتی۔ ماجو، مترا آروچی چی گوا؟ نازل منیگ نبی، گڑا بزاں کستیگ نبی۔ تو ہبر سرپد نبے زانا۔ او، ٹیلگانی چا۔ ماجو، تو چی گوشتا زانا؟ وادی کے مردماں گپے جتا کہ نامرد زال رو، بلے مرد دشتار نہ روتے۔ تو چی گوشتا زانا وارث کپتنگے نے؟ وارث، آ کہ مرداں زیادہ گپ نہ کناں، قربان بات گو عقلا۔ تو مسیتیا نشتنے، اللہ اللہ ہی کتیں شترا۔ وارث، گرندوکیں جمبر نگواری، دیر من دیما، نازل منی انتظاریں۔ وارث، یا توئی جنے من جنانی، جلدی کن، ڈا ظفر، تاریخ دے گایا۔ تو دستاں بدار شے من جنا من دینداریں۔ ماجد، نازل تی انتظار نہیں، قبر تی انتظار ہیں، قبر۔ ہاں، چیا برے؟ چی بیتا؟ مار کو چی بیتا؟ تو دیم چا کو؟